دغه وخت محمد رسول الله د جمعې بیان ته ولاړ دی، په منبر مبارک باندې ولاړ دی. کونانو سردار میں خطبہ فرمائے، دا اللہ حمد و ثنا وائے. دا صحابہ کرام حضرات کے ناستل محمد رسول اللہ بیان کئی او ددی پسترگو مبارکوخ کے بیگی. صحابہ کرام ورد گوری چدا بیان گویا کہ ند جڑا دے ند خفگان او ددی صحابہ کرام پا مخبان دیوخ کے بیگی. سمال چی تقریر دک جانان ختم شو، صحابہ کرام رالل یا رسول اللہ پلارا مورم در نظار شا. کونینو سردار ورطا فرمائی چی پسترگو کم اوخ کے پا مخم دا اوخ کو قطار او بگریبانم دا اوخ کو باران راگے. دا صحابہ کرام ورطا و یا رسول اللہ پلارا مورم در نظار شا، زمون زان در صدق شا، من دا مکی مکرمین راگ. دا اغخار پا میدان کے بہر خلق را جمع، ابو سفیان سر جنڈوا لزر قبیلے گویا کہ را جمع کری دی. یو دا بنو اسد قبیل دا، بنو سعد قبیل دا، بنو سلیمان قبیل دا، بنو غطفان قبیل دا. او گویا کہ دا نجد مخلوق کسان راغلے چھ دا ٹولو تعداد لزر دے، محبوبت توری ورسر دے، غشی ورسر دے، او ورسر نیزی دے، اسونو ڈاڈون ورسر دے. پا مدینہ مرورہ حملہ کول واری را روان لے. محمد رسول اللہ منبر مبارک دپور تشو آواز فرمائی الحمدللہ الحمدللہ. یا اللہ استا حمد و ثنا دا، زدر نرزائما زدر نپخلیم خویا اللہ ترا نرزائشا. یا اللہ تبدے گواہے پدے باندے خبیرے پدے خبرت پوئے چھ دا مکہ کافران رازے چار چاپیر یہودیان نصرانیان او عیسیان ملگری شویلے لزر کسان دی پا مدینہ منہوار باندے حملہ دا. دغ وقت دوارو جانو سردار میں مدینہ منہوار کے کسان خوارک چھ علاقی قربان لاشئی او دا مدینی منہوار ہے پا بیل بیل بازار پا بیل بیل محلہ او پا بیل بیل دروازہ کے آواز کے چھ محمد رسول اللہ مغواری. یارا چھے دوارو جانو سردار خبر و فرمایا صحابہ کرام زار مرازی کونین خواہ کی ادری چھ یا رسول اللہ لبائی. زوانان امرازی یا رسول اللہ لبائی، معشومان امرازی یا رسول اللہ لبائی، ناری نو سر زنان امرالے یا رسول اللہ لبائی. سوک سوک چھد کونینو سردار مخیل رازی لاس پنا مدریگی او دا زان قربانی پیش گئی، دا جان قربانی پیش گئی، چاہ دا بچو قربانی پیش گا، چاہ دا مال اولاد قربانی پیش گا، چاہ دا تخت و دا جہدات قربانی پیش گا. دا دوارو جانو سردار سلمان فارسی روز سلمان فارسی دہوے چراشا سعد ابن معاذ مراولا صدیق اکبر دم حاضر، حضرت عمر دم حاضر، حضرت عثمان دم حاضر، او صد اللہ صد الرسول حضرت علی حیدر کرار مروغاڑے. یرا ٹوٹ صاحب کرام حاضر دے ورتے ہوئی دا لسزر کسانو حملہ دا علیہ سے مشورہ وارم ستاس مشوری تضرورت دے نور بدا اللہ نے امداد وارو خود مدینی منہورے زارم خبر کے زوانانم خبر کے چکا فران اتفاق کرے لزر کسان سرد وصلے دے طرف دا
د کافرانو دا سنو دوڑے وے او دوڑے پورتکے گے دا تورو شرنگادا پمیلونو کا اوری دیکھے گے پر وصل را روان دے اس مملس تجویز پکار دے بیل بیل صحابی ورطا تجویز باندے کئی سلمان فارسی را گئے پلار مور میں در نظار شاہ زمار احدن قربان شاہ یا رسول اللہ مبارکہ دلس ذرو کسان سر مقابل گرانا دا پا مدینہ منور حمل کئی چار چاپیر بد مدینہ منورینا یو خندق کو کنو یو کندب کو کنو چھ کافران رازی پا کندو کی بخیل شی او کندو کی براغ گزار شے یا رسول اللہ مبارک نرا سر ترشتا نرا سر ازغرشتا نرا سر غششتا نرا سر نیزشتا نرا سر جالو نشتا محبوب کریمہ یو کند با اکنو کافران بور پروزے منبا پی دبرنا کہ چا سر لختوی دا قجوری چکوی چا سر گوئے کے صوبانے اکتپنی چا سر بکو تک محبوب دا دن دا خدمت با دلاس پلر گے او سو گوئے دا قجوری پلختا کہ چا سر تروی اغب استعمال خو محبوب کریم یو لو یکند چار چاپے رکنول غوارے صحابہ کرام خبر محبوب کو منو دا لس لس گزا کندے پک خلق و تقسیم کا سوکے لس لس گسان پا یو یو حصہ تقسیم مگر دمرا اگی دی نو سر گویا کے روٹیشتا نہ قجورشتا پا نہر خیٹ دن دا پارا قربانی ددوارو جانو سردار کھل مبارک سجدے للاشی پس سجدہ اجاڑے دا اللہ نے سوال کہے چی یا اللہ تمہیں کہبان شاہ کھل دا جانال پستر کو مبارک ہو کے راش صدیق اکبر ورطوئی محبوب خیر دے جاڑوا منگزاڑونا قربانو محبوب قرار شاہ کونیڑو سردار مبارک لکل کل اوہ کی پاک کی کل عمر فاروق راج پخپل بڑکی والے اوہ کی پاک کی دا کونیڑو سردار مبارک میں ورطوئی پریگلا چھے اللہ تا اجاڑم اللہ نا اغوارم اللہ تا سجدے لگم لزر کسان رہ روان لے یو طرف تا صحابہ کرام اگی دی بل طرف تا کفار مارے دوی درے ذرا کسان اوچ مدینے منورے لرا رسیدل نگویا کسلوے ذرا کسان مدینہ منورہ باندے ہم لکھائی زنان قربانی پیش گئی یا پروردگارا معشومان ستاپ دن قربانی پیش گئی زنان ستاپ دن قربانی پیش گئی نارین ستاپ دن قربانی پیش گئی صحابہ کرام پا دن قربان